بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، اياک نعبد و اياک نستعین، اهدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین. آمین. بسم اللہ الرحمن الرحیم. کل اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد، دعا قبول. صلی اللہ تعالی علیہ وسلم. لا الہ الا اللہ.